بیزاروں چہ شما۔ زاناں کدی من ہدوکوں شمئے اے حال و اے جاور و اے حالتانی۔ انی لعملکم من القالین، من ہم چہ شمئے اے منحوس و شر و ذلیلیں کار و کارپداں بیزار۔ اللہ حکم من وداری و منتظر۔ شما منا چے در کنی بیچارگاں؟ ان پاترپ در۔ لئن لم تنته یا لوط لتکونن من المخرجین۔ اگر وتی اے واجہ کاری و صوفی گری و بزرگی و وعظ و نصیحتاں یلہ نہ کنے، گڑا گلے نہ نئے۔ چہ ملک در کنے۔ آئی گو من ہم چہ شمئے تمامیں سلیاں بیزار۔ ہنچو بیزار کہ من پہ دعایا پاد کایاں کہ ربی، او منی مہربان رب، نجنی و اہلی مما یعملون، منا و منی مردمانا چہ اے قوم اے سل و سلگتیں عملاں مارا نجات بدے۔ مارا چہ ایشانی اے پلیتین و اے گندگین و اے ڈنڈیں چاگردا مارا نجات بدے، مارا در کن۔ اے تباہی، چہ اے تباہی مارا در بکش۔ فرمان کہ فنجیناہ و اہلہ۔ اے قاصدہ کہ چہ رب العالمین اے لوٹت کہ نوں بسیں یا اللہ، منا و منی ہمراہاں، پیغمبر کہ اہل گوشی، پیغمبر اہل تہا ایوکا آئی چک و دو سئے و آیانی مات حساب نہ۔ آئی ہمراہی ایمان آروک درہا آئی اہل ایں۔ فرمان کو یا اللہ منا و منی مردمان نجات بدے۔ فنجیناہ و اہلہ۔ فرمان کہ ما ہم لوط علیہ السلام و آئی کہول و آئی کٹم و آئی بیل و براہندہ و آئی کستر و خادم و آئی امتی و آئی مرید تمام، فنجیناہ، تمام اناں ما نجات دا۔ آ ہم چہ پیم اجمعین، تمام اناں یک جا، چہ تو نز آورت و چست کرت و در کو چہ ملک و دمگ۔ ہاں، یکے پش کپت۔ آ یکے کہ پش کپت، آ چہ تباہیا پشت نہ کپت۔ الا عجوزا فی الغابرین، فی الغابرین۔ ہمے رند پش کپوکانی تہا چہ سیدنا لوط علیہ السلام مردماں یک پیرزالے وترا پشتا داشت۔ و اے پیرزال قوم عمل و آیانی اے حرکتاں راضی نہ ات چہ قوم۔ بلے باوجود ایشی کہ راضی نہ ات، انگت اللہ رسول دوستی بدلا وتی ہمے سل و پلیت و گندگیں قومی دوست ات۔ و ہمے چیز آئی تباہی سبب۔ چوناہا اللہ حکم کہ پلیتیں زالبولان اللہ وتی پیغمبرانی لوگا نیلے۔ اخلاق و عادتی سل نہ ات، ہمے عقیدہ خراب ات کہ وتی قوم ہر حالت دوستی آئی سرا غالب ات۔ و ہمے چیز سبب بوت کہ چک جنان بکن، چاران بکن، چے بو، باریں چے بو، باریں چے بو۔ تنا وقت یک کانگڑے کامپولے حوالہ بوت و خبری خلاص۔ فرمان کن کہ پدا کہ سیدنا لوط علیہ الصلوۃ والسلام وت و ہمراہ ہم پش کپت، گوست و شت و ہما زال پش کپت رندا، ثم دمرنا الآخرین۔ اے دگہ پش کپتگیناں تمام، تمام اللہ فرمان کن ما لمبینت، ہمے زمین و ہمے جاہے کنے، ما ہمے زمین ءَ را لمبینت آئی۔ ہمے لوگ، ہمے جاگہ درا آئی سرا شکون بوت۔ وامطرنا علیہم مطرا، یک ہورے اللہ فرمان کہ من گورت آئی سرا، انچیں ہورے کہ باز سلیں ہورے ات پہ اے ڈاہ داتگیں مردماں۔ چونکہ پیغمبر ہبرا را نزو، تباہی آروکیں ہورے اشانی سرا گورت۔ آ ہور مطر کہ کیت یعنی سنگ ءِ ہور۔ آسمان ءَ بلاہ بلاہیں کانگڑ کپتنت اشانی سرا۔ ملک و جاہ و جند درا چیر ترت۔ فساء مطر المنذرین۔ ان فی ذلک لآیة وما کان اکثرهم مؤمنین۔ حقیقت ءَ اشتا مزنیں نشانی ہے، بلے پدا ہم گیشتری انسان عبرت نہ گرنت و اے دور کہ کایاں، اے پیمیں ڈیجیٹل تباہی، ڈیجیٹل تہاری۔ آ ہبراں بلو پرواہ نے۔ اے تمام تہذیب و تمدن آئی قبول کنن۔ و نتیجہ ہم ہمے در کئے، باوجودی کہ نشانی اش دیست کہ ہر کس کہ اے کار کو تباہ بو، بلے پدا ہم ہمے طرف رو۔ وان ربک لهو العزیز الرحیم، و بے شک تئی پروردگار زوراک انت و مہربان انت۔ زوراک انت پہ اے کافراں، کدی کہ بگیرتش، گیرتش و معاملہ اش خلاص کن۔ و رحیم انت پہ مومناں، پہ ہمایاں کہ ہر پیمیں رنج و تکلیف برداشت کننت، بلے وتی رب راہا یلہ نہ کننت۔ اللہ پر آیاں غفور رحیم، مہربان ذات۔ اے ادرس و پنت امت واسطہ اتاں کہ بچارے گوستگیں قومانی تہا کہ اے تباہی اہتاں، اے تباہیانی آیگ سبب ہمایانی وتی عمل اتاں۔ اگر گوں پیغمبر ہمراہ بوتیناں، اے نوبت آیانی سرا نہ اتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔